سوہݨا صدیق جی۔ آپ فرمایا، تیکوں پتہ لڳ ڳیا؟ میں آکھیا، یا رسول اللہ، تانگھ ہے جو کھڑا۔ تانگھ۔ اوئے تانگھ۔ اوئے۔ اے موت توں ہی بری وے تانگھ۔ موت آ تاں ویندی ہے، تے تانگھ۔ ملا معین واعظ کاشفی سرکار جیڑھی کتاب لکھی ہے نا، اوندے اندر فرمیندن، حضرت سیدنا عیسیٰ علیہ السلام بیت اللحم شریف دے اندر خطبہ ارشاد فرمیندے کھڑے ہن اپݨے حواریین کوں۔ او جیڑھے خطبہ سݨیندے کھڑے ہن تے آپ دے سامݨے ہک نانگ گزرا، ایویں نانگ ٹپا ویندے، لنگھا ویندے، گزرا ویندے۔ حضرت عیسیٰ علیہ السلام ݙٹھا، فرمایا، میں بندیاں کوں تقریر کھڑا کھڑا سݨیناں تے خطبہ ݙیندا کھڑاں تے وعظ و نصیحت کھڑا سݨیناں تے اے کیڑا، اے نانگ چپ کر تے لنگھا ویندے۔ آپ نے مخاطب کر تے سݙا، آپ نے فرمایا، تیکوں نہیں پتہ میں اللہ دا نبی خطبہ کھڑا ݙیناں تے چپ کر تے وئی ہاوے نے؟ ہاں کہ تساں نبی سر اکھیں، میں مکے ویندا پیاں۔ آپ فرمایا، توں مکے کیا کرݨ ویندا پئیں؟ آپ فرمایا، جیکوں تساں منگے میں اوکوں ملݨ ویندا پیاں۔ آپ نے فرمایا، توں کیکوں ملݨ ویندا پئیں؟ فرمایا، آخر الزمان نبی کوں ملݨ ویندا پیاں۔ آپ نے فرمایا، تیکوں کیویں پتہ ہے؟ اوں آکھیا کلہا تہاݙا نبی ہے، ساݙا ہی نبی ہے۔ آپ نے فرمایا، تیݙا ہی نبی ہے؟ انہاں آکھیا، جی ہاں۔ آپ نے فرمایا، توں کݙے ویسیں؟ آپ نے فرمایا، میکوں اللہ سئیں رستہ ݙس چھوڑے، لوکیشن ݙے چھوڑی ہے۔ لوکیشن ݙے چھوڑی۔ فرمایا، کیا؟ فرمایا، ایویں مکے وچ ونڄیں، مکے دے پار ٹپ ونڄیں، ہک وݙا سارا پہاڑ ہے، پہاڑ دے وچ ہک غار ہے، غار دا ناں غارِ ثور ہے، ونڄ اتھاں ٻہہ، محمد دی تانگھ توں رکھ، تیکوں محمد اتھائیں ملے۔ آقا دی ذات پاک جیلے پہنچے ہن، ول کتھ پہنچے ہن؟ ہوں غار دے وچ پہنچے ہن۔ تے سیدنا حضرت ابوبکر صدیق نے ول سرکار دی پاک بارگاہ کیا عرض کیتا ہے؟ ہائے، ہائے، ہائے۔ علماء کولوں چس تے سݨو، لفظ ایہے تاں ملدن۔ اچھا، نانگ سئیں دی تانگھ رکھے۔ نانگ سئیں دی تانگھ رکھے تاں اللہ سئیں ملوا ݙیندے نا۔ میں چس چویساں، چس چویساں، ہولے ہولے ڄلساں، ول اڄاں چس چویساں۔ نانگ سئیں دی تانگھ رکھے، اللہ ملوا ݙیندے نا۔ اساں ہی تاں کہیں دی تانگھ اچ ہیں۔ اساں ہی تاں کہیں دی انتظار اچ ہیں۔ اللہ دی قسم ہے، اساں ہی جیندی تانگھ اچ ہیں، تاں اساں ہی ایہو کجھ آکھݨا چاہنے ہیں۔ سئیاں، آئے ٻیٹھے ہیں، برات آئی ٻیٹھی ہے، جنڄ آئی ٻیٹھی ہے تے گھوٹ۔ آپ فرمایا، بھلا بغیر گھوٹ دے جنڄ بھلا سوہݨی لڳدی ہے؟ اے جیڑھے آل آئے ٻیٹھے نا، پتہ لڳدے ول آپ ہی آئے ٻیٹھے۔ اوئے پتہ چل ڳیا، ایویں کوئی کہیں دے دیریاں تے کائنی ویندا۔ کہیں بابے اپݨی زبان وچ ہک جملہ فرمایا ہئی، اوں آکھیا ہئی بندہ پارٹی دا پکا ہووے، لیڈر حیا کریندے وے، بندہ عقیدے دا پکا ہووے، میݙا محمد قبر زیارت کروا چھوڑیندے وے۔ پچھلی وار ساݙے علاقے دے وچ ہک بندہ موئے تے ول لالے بلاول پارٹی دا جھنڈا ݙیوا بھیڄے۔ لالے بلاول پارٹی دا جھنڈا ݙیوا بھیڄے۔ او موئے 2 وڄے، کل جنازہ پڑھائے نے 4 وڄے۔ جیلے جنازے اچ پہنچے اساں کہ جنازہ لیٹ کیوں ہے؟ اوں آکھیا، اے بندہ پارٹی دا ہئی پکا، تے لیڈر جھنڈا ݙیوا بھیڄے، اے جب تک آسی کائنا، پویسی کائنا، ول اوں وقت تک انہاں کوں جنازہ کائنا پڑھے۔ بندہ پارٹی دا پکا ہووے، لیڈر حیا کریندے۔ تساں کائنی وے ٻیٹھے؟ تساں کائنی وے ٻیٹھے؟ جیڑھا کجھ میں سمجھیندا کھڑاں، ہیکوں سمجھو۔ بندہ پارٹی دا پکا ہووے، لیڈر حیا کریندے۔ بندہ، ہائے، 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 ہائے۔ صدقے، صدقے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اللہ دی قسم ہے، اتھاؤں اساں چس والے لوگ ہیں، مولوی اساں سڑن والے کائنی، تے اساں ٹھرن والے لوگ ہیں۔ ایمان نال، اساں ٹھرن والے لوگ ہیں۔ ݙیکھو، جملہ ݙتے نے، میکوں ہاں کوں لڳے، میں ولدا ہوندے ناں دا نعرہ مارے چا۔ بندہ پارٹی دا پکا ہووے، لیڈر حیا کریندے۔ بندہ عقیدے دا پکا ہووے، میݙا محمد قبر اچ غلاماں کوں زیارت کرے۔ چلو، آقا دی ذات پاک فرمایا، ڄلوں؟ انہاں آکھیا، جی ہاں۔ سئیں کی عرض کریندن، یا رسول اللہ، میݙا تاں دل ہئی ڄلوں پئے۔ جݙݨ دا تساں فرمایا نا، رلے ڄلسوں۔ میں تݙاں دا ول ہک گھوڑا سواری واسطے نا تیار کر تے کھڑا، تݙاں دا پلیندا کھڑاں تے خدمت کریندا کھڑاں۔ اجازت ہووے تاں ول تہاکوں سواری دے طور دے اتے پیش کروں چا، ہوندے اتے سوار تھی تے ول ڄلو۔ آقا دی ذات پاک فرمایا، مکے دے لوگ ہن کھوجی، سوراخی۔ تساں کیا آہدے وے؟ سراخی بھلا کیکوں آہدن؟ پیروڈی۔ جیڑھا کھرا سنڄاݨ گھنے تے جیڑھا کھرا ٹورے اوکوں کھوجی آہدن۔ ہݨ کتی دا پتر کھرا ٹور گھندے۔ بندے۔ او ڈاگ۔ ہے ودے نا کتے۔ کھرا ٹریندن؟ کھوجی۔ انہاں کوں پتہ ہے، ذری ہک میں ٹرنے۔ پچھوں ٹیلی فون آ وینے، ٹوری ودے ہیں۔ توں ٹور ول۔ جݙݨ دی کتی چوراں نال رلی ہے، کوئی چوری ملی ہے؟ تے چوراں دے ݙیوے نہیں ٻلدے؟ ݙیوے جݙݨ ہی ٻلدن، محمد دے فقیراں دے ٻلدن۔ کب تک لوگاں کوں برباد کریسو، ذلیل کریسو؟